زرمبش۔ مروچی پشنبے 30 جنوری سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ دمگ ءُ جہان ءِ گچینی ہالانی پجیگ ءَ گلیں گوشداروکاں دروت گوشاں۔ درستاں پیش رودرتکی بلوچستان ءِ ہال۔ بلیدہ ءَ سرمچار ءُ پاکستانی چریکانی میان ءَ بیتگیں جنگ ءَ چہ دوئیں نیمگ ءَ تاوان بیتگ۔ اے جنگ ءَ پنچ بلوچ سرمچار شہید بیتگ۔ چہ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ داتگیں بیگواہیں مردمانی لڑ ءَ 250 مردم یلہ کنگ بیتگ۔ کاسگ چٹیں بلوچستان سرکار ءِ تہی کارانی وزیر ضیاء لانگو ءِ گوشگ انت کہ بلوچستان ءَ ایمنی برجاہ بیتگ۔ ماما قدیر ءِ داتگیں لڑ ءِ ردا 350 مردم بیگواہ انت کہ آیانی تہا 300 درا بیتگ۔ اے درگت ءَ ریڈیو زرمبش ءَ گوں وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کماش نصراللہ بلوچ ءَ راھوت کرتگ ءُ ضیاء لانگو ءِ گپ آئی دیم ءَ ایر کرتگ انت۔ آئی گوشتگ کہ ما سرکار ءَ درساں پیش 110 مردمانی لڑ داتگ، پدا 50 50 بیگواہیں مردمانی لڑ یکجاہ کرتگ ءُ داتگ انت ءُ ہمے پیم داں 450 بیگواہیں مردمانی لڑ داتگ، چہ اشاں 250 مردم درا بیتگ۔ بلے چہ دیریگیں بیگواہیں مردماں تیوکا دو کس درا کنگ بیتگ ءُ سرکار ءَ گوں ما مسام کرتگ کہ کوہنیں بیگواہیں مردم ہم درا کنگ بینت۔ آئی ءَ گوشتگ کہ ما گوں سرکار ءَ گوشتگ کہ اگاں مئے کوہنیں بیگواہیں مردم یلہ کنگ بوت انت، ما سرکار ءَ دگہ لڑے دئیں۔ دیریگیں بیگواہیں مردمانی کچ 50 انت، اگاں سرکار اشاں سہرا بکنت، مئے گورا دگہ بیگواہیں مردمانی ہم لڑے است، ما آئی ءَ ہم سرکار ءَ پیش۔ ہمے پیم ماما قدیر ءَ ہم گوں ریڈیو زرمبش ءَ گپ جنان ءَ ضیاء لانگو ءِ گپ رد کرتگ ءُ گوشتگ کہ بیگواہیں مردمانی کچ چہ 50 ہزار ءَ گیش انت ءُ من مدام وتی ترانانی تہا ہمے گپ ءَ جنگ ءَ آں۔ آئی گوشتگ کہ منی گورا مردمانی نام ءُ نشان ہست انت، چہ بلوچستان ءَ 350 جنین آدم ہم بیگواہ کنگ بیتگ۔ نصراللہ داتا، ما و کسا نہ لسٹ داتگ ءُ نہ کسا لسٹ دئیں، نہ ضیاء لانگو ءَ داتا ءُ نہ دگہ کسا داتا۔ منی حسابا من بار بار وتی اسٹیٹمنٹ ءَ گوشگا اوں، بار بار وتی مردماں گوشگا اوں کہ مئے اے وقتا 50 ہزاراں گیش بلوچستان ءَ ہست بیگواہ مردم۔ او ایشانی توکا 350 ءِ کچا زالبول ہم ہستاں۔ اے زالبول نوکیں ہم ہستاں، کوہنیں ہم ہستاں۔ ایشانی نام، لسٹ، درا مئے گون ہستاں۔ اگاں کسا ضرورت ہستے تصدیق کنگے، گڑا منی کرا بیتے، ما آرا درستاں نشان دئیں۔ 50 ہزار مردمانی ہم لسٹ نشان دئینے، اور 350 یا 400 تقریباً زالبول ہستاں، ایشانی نام ہم شمارا دئینے۔ ایشان توکا بگٹی ہم ہستاں، مری ہم ہستاں، بلوچ نیمگے مئے بلوچستان ءِ علاقہ تربت، مکران، اے علاقہ ہم ہستے، نصیر آباد ہم ہستے۔ انچو کہ دو مردم منی کیمپاں کہ ہستے، ایشانی فوٹو ہم جڑوکیں، زرینہ مری ہے، حنیفہ بگٹی ہے۔ اور ایشانی باقی ضیاء وت ہرچی کہ گوشی یا سرکار آ ساری شکریں کہ 350 یا 300 منتگ، ساری ہمیں سرکار نہ منتگ، گوشی 40 مردم یا 42 مردم۔ باقی ما اے چیا تردید کنیں سختیا اچ کہ منی کرا 50 ہزار مردم اچ لسٹ کم نہیں۔ اگر ضیاء چارگی و منی کرا بیتے، اگر جام صاحبہ چارگی و منی کرا بیتے، اگر دگہ کمیشنے یا جے I T اے یا کسے دگہ ادارے ہستے، آوان چارگی تو منی کرا بیتے، منا بگوشی کہ منا ایشان بدے، گڑا مارا ایشان دیں۔ آوا 350 ای گوشگا و اختر بینگل و گوشی کہ 600 و 650 ہما ریا کنائینتا و گڑا ایشانی وتی ہم تضاد استے بیانا۔ اخترے بقول اخترے آغا حسنی یا ہمیشہ وتی گوشگا انت کہ ہما 600، 650 مردم ریا بوتگاں، ضیاء کہ استے سرکاری مردمے آ گوشی کہ 300، 350 مردم ہما چے، 300 مردم ہما ریلیز کتگاں۔ گڑا ایشانی وتی ہم چے تضاد استے، باقی منا ایشی گوں بالکل کار نہیں واجہ۔ نہ اخترے گوں کار استے، نہ ضیاء لوگ کار استے، نہ سرکارے گوں منی کار استے۔ نہ من دیم دات۔ اگر نصراللہ دیم دات تو ٹھیک ہے، من چے نہ ہوں یا دگہ کسے دیم داتا۔ لیکن منی لسٹ منی چے منی کرا ایریں، نہ کسا من دئینے، نہ کسا من داتگوں۔ ہر کس کہ استے ذمہ داریں مردم آچ من لوٹیتے ما ہمائی دئیں، باقی ضیائی حیثیت چیں کہ ہمیں مردمان یلہ دا یا جامع حیثیت چیں کہ ہمیں مردمان یلہ دا۔ یلہ تو کہ دیگراں آ وت زاناں کہ کجا چہ یلہ بوگا ایں۔ واشک ءِ دمگ راگ ءِ تنکی ءَ چار کس پاکستانی لشکریاں بیڑ برگ ءَ پد دزگیر کرتگ ءُ بیگواہ کرتگ انت۔ چارشنبے ءِ سہب ءَ بانگواہ ءِ بنا پاکستانی لشکر میتگ ءَ مان رتکگ، لوگانی تہا لٹ ءُ پلے کرتگ ءُ چار کس ظہور ءِ صادق، رفیق ءِ محمد نور، ہدا رحم ءِ قادر بخش ءُ حامد ءِ بدل دزگیر کنگ ءَ پد بیگواہ کرتگ انت۔ گوادر ءِ ہنکین پسنی ءِ 36,000 ایکڑ زمین چہ مردماں پچ گرگ ءُ سرکار ءِ نام ءَ کنگ بیتگ۔ زمینداراں سرکار ءِ اے پرمان ءِ بگیری ءَ آمید گس ءَ روگ ءِ جار جتگ۔ آیاں گوشتگ کہ اے زمین گیشتر ہما انت کہ اودا نپت پالائش جاہے جوڑ بہگی انت۔ باندا 31 جنوری ءَ شہید ڈاکٹر منان ءُ ہمراہانی چارمی شہیدی روچ ءِ درگت ءَ چہ بی این ایم ءِ درسیں ہنکینانی نیمگ ءَ یاتگیجی پتر ایر کنگ بیت۔ زامران ءِ ہند جالگی ءَ ایرانی نپتانی بنجلے ہست۔ ادا چہ ایران ءَ نپت آرگ ءُ بہا کنگ بہ انت۔ اے جاہ ءَ پاکستانی لشکر ءَ وتی پلہ مرزیں مردم نادینتگ کہ چہ اے مردماں سنگ گرنت ءُ دیم ءَ پاکستانی لشکر ءَ دئینت۔ اے جاہ ملایانی دست ءَ دئیگ بیتگ کہ آ پاکستانی واکدارانی پلہ مرز لیکگ بہ انت۔ گوستگیں روچاں لشکر ءُ ملایانی میان ءَ نسیلیانی انگیز ءَ چہ پنجگور ءَ ایف سی کارمند اتکگ ءُ جالگی ءَ سنگ گروکیں مردم دزگیر کرتگ انت کہ آیانی تہا 20 سلاہ بندیں مردم ہم گون بیتگ۔ اے ہم ہال کنگ بیگ ءَ انت کہ اے مردمانی تہا نصیر مینگل ءِ مردم ہم ہوار بیتگ انت۔ چہ زورگریں لشکر ءِ نیمگ ءَ اے مردم چہ جالگی ءَ پہد کنگ ءُ آیانی جاہ ءَ دگہ لہتیں مردم آرگ بیتگ۔ چہ دلجمیں بنشون ءِ نیمگ ءَ اے ردا ہچ گوشگ نہ بیگ ءَ انت۔ نیشنل پارٹی ءَ اگاں لنشوگری بہ کرتیں ءُ گوں واکدارانی ہوا ہو بہ گوشتیں، مروچی نیشنل پارٹی ءَ ہم شش ءُ ہپت نشست رستگ ات۔ اے گپ ڈاکٹر مالک ءَ پارٹی مراگشی ءَ جتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ ما وتی تاواناں اوپار کنیں، بلے راجی میارے سرا زرت نہ کنیں۔ کاسگ چٹیں سرکار ءِ وانگ ءِ وزیر یار محمد رند ءَ درائینتگ کہ ما پہ واکداری ءَ نہ، بلکیں آیوکیں پدریچ ءِ کارسواری ءَ اتکگیں۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ پہ وانگ ءِ گہتری ءَ باز کار کنگ ءِ گنجائش است۔ آئی ءَ گوں احوالکار ءَ وتی تران ءَ نیب ءِ بلوچستان ءَ کارکردگی ہم ایر جتگ ءُ گوشتگ کہ نیب بلوچستان ءَ بیتگیں گوچلیانی باریگ ءَ واب انت۔ بلوچستان عوامی پارٹی ءِ تہی نسیلیانی گیشینگ ءُ آیوکیں شئورانی درگت ءَ بولکے جوڑ کنگ ءِ شئور بیتگ کہ آئی ءِ تہا پاکستان ءِ سینیٹ ءِ کماش ءُ پارٹی ءِ کلانئیں راہشون ہوار بینت۔ چہ کاسگ چٹیں سروزیر ءِ نیمگ ءَ جوڑ بیتگیں بولکی ءَ کزدار زانشتجاہ ءِ سواد کرتگ۔ زانشتجاہ ءِ واکداراں بولک ءِ باسکاں کزدار زانشتجاہ ءِ درگت ءَ سرپدی داتگ ءُ ماڑی پیش داشتگ۔ بلوچستان ءَ پاکستان پیپلز پارٹی ءِ کماش علی مدد جتک ءَ گوشتگ کہ پارٹی بلوچستان ءِ جیڑہانی سرا سودا بازی نہ کنت۔ آئی ءَ لوٹ کرتگ کہ اسلام آباد ءِ سرکار گوادر ءِ جیڑہانی سرا اد ءِ سیاسی گل ءُ مردماں پت ءَ بزیریت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ چہ کزدار زانشتجاہ ءِ بند بہگ ءَ بلوچستان وانگ ءِ تک ءَ گیشتر پدمنتگ بیت۔ حب ءِ 50 نپادی نادراہجاہ جوڑ و بیتگ، بلے دنیگت پرکار نہ انت۔ اے ردا مزدوری ءُ مردمی آٹیگ ءِ تک ءَ بلوچستان سرکار ءِ کارگشاد عبدالرزاق بٹی ءَ حب ءَ یک رندے پدا ٹاہ داتگ کہ اے نادراہجاہ پرکار کنگ بیت، داں مردم پہ درمان ءُ تیمار ءَ کراچی ءَ مروانت۔ آئی ءَ وتی گوشتانک ءَ اے ہم گوشتگ کہ مزدورانی کمتریں دزمزد 17,500 روپیہ کنگ ءِ شئور ءِ جارتاک ءِ شنگ کنگ ءَ لہتے رپکی اڑاندانی انگیز ءَ دیر بیتگ۔ ڈیرہ اللہ یار ءَ دو نودربرانی پرپٹ ایکسیویٹر مشین ءِ چیرا اتکگ، چہ ایشی ءَ دو نودربر بیران ءُ دو زدگ بیتگ۔ بلوچستان ءَ نودربرانی وانگجاہاں برگ ءَ بس نیست ءُ وانگجاہ دیر دیر ءَ انت، پمشکا نودربر پرپٹانی سرا روگ ءَ لاچار انت۔ ہر یک پرپٹی ءَ چار چار نودربر سوار بیت۔ ڈیرہ اللہ یار ءَ بیتگیں ویل ءَ ہم پرپٹ ءَ چار نودربر سوار بیتگ۔ پیشیگیں روچی ءَ نوشکے ءَ وانگ ءَ روکیں نودربری ءِ پرپٹ ءِ دیما ڈنگ مان ترتگ انت ءُ نودربر ءِ سرا تیرگواری۔ سرجمیں بلوچستان ءَ میٹرک ءِ چکاس چہ 18 پروری ءَ بندات بہ انت۔ سرجمیں بلوچستان ءَ 400 چکاس جاہ جوڑ کنگ بیت کہ چہ آیاں 54 بنجاہی شہر شہل ءَ جوڑ کنگ بیت۔ اے چکاسانی چارگزار ءَ 1100 کارمند نامینگ بیتگ۔ اے گپ میٹرک ءِ چکاسانی سروک پروفیسر یوسف بلوچ ءَ گوں احوالکاراں جتگ انت۔ آئی ءَ گوشتگ، اے ردا پروری ءِ 1 ءَ رول نمبر ءُ سلپ درسیں ہمگرنچیں وانگجاہاں دیم دئیگ بینت۔ گوادر ءَ ہچ چینی ءُ ہندی مردم کورونا وائرس ءَ نہ گپتگ۔ اے ردا شنگ بیتگیں گپ راست نہ انت، بلکیں سیاہیں دروگ انت۔ دنیگہ سرجمیں پاکستان ءَ ہچ رنگیں کورونا ءِ نادراہ گندگ نہ بیتگ۔ اے گپ گوادر ءِ جاندراہی کارانی مستر ڈاکٹر کہور ہان بلوچ ءَ جتگ انت۔ کزدار ءِ ہند بالینہ کٹان ءَ مجیب الرحمان نامیں مردمے ءَ لیویز ءِ گاڑی ءِ سرا تیرگواری کرتگ، چہ پسہی تیرگواری ءَ ارش کنوک جاہ پہ جاہ کشگ بیتگ۔ آئی ءَ اے کار پرچا کرتگ ءُ گوں کجام گل ءَ بندوک بیتگ، اے درگت ءَ دنیگت ہچ رنگیں گپ دیما آرگ نہ بیتگ۔ بلوچستان ءَ گٹکا بہا کنگ ءِ سرا بندش جنگ ءَ پد پولیس ءَ گرودار بنا کرتگ۔ اتل ءَ سی آئی اے پولیس ءِ سروک راشد علی بیزنجو ءَ گوں وتی بولک ءَ چہ شال ءَ کراچی ءَ روکیں 2D گاڑی نمبر AWF 311 ءِ چیریں جاہاں 50 ڈبی 121 گٹکا، 80 کلو سپاڑی گپتگ ءُ میارگوند عبدالمجید ءِ تورباز ہان ہم دزگیر کرتگ۔ چہ پاکستانی آزارجاہاں شعیب احمد ءِ مولوی غلام قادر یلہ کنگ بیتگ کہ مستونگ ءِ کلی کونگڑ ءِ نندوک انت۔ نی ہال چہ روکپتی بلوچستان ءَ۔ دلگان ءِ جنینانی دودمانی ءُ چاگردی بنگپ ءَ سساترانی نیادے بیتگ۔ اے نیاد ءِ گچینی مہمان ڈیھ ءِ دودمانی آشوب ءِ شورکاری پتر ءِ باسک ڈاکٹر مہرو زادہ بیتگ ءُ دگہ سرکاری واکداراں ہم بہر زرتگ۔ نو دز ءُ ٹیک دزگیر ءُ 13 دزی کرتگیں مڈی درجنگ بیتگ۔ اے گپ بلوچستان ءُ سیستان ءِ ترامکارانی جہگیر سروک سردار احمد طاہری ءَ سئے شنبے ءِ روچ ءَ گوں احوالکاراں گوشتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے دز ءُ ڈنگ دزاپ، پہرہ، چابہار، واش ءُ سراوان ءِ پولیس ءُ آمید گس ءِ ہم آہنگی ءَ جتائیں کارروائیاں دزگیر کنگ بیتگ انت۔ چہ اشاں سئے گرانڈ، نو گوشی، نگدیں زر ءُ سہر ءِ پجیگ ءَ یک کلاش، 15 جنگی پشنگ، یک سرین بندے کلتے ءُ لہتے کارچ ءُ دگہ آس نہ بریں سلاہ دست کپتگ۔ سرکاری بنشونی ءِ ردا چہ ہار ءَ جاشک ءِ شہرستان ءِ سئے کوچگانی راہ دنیگت بند انت۔ اے کوچگ جانوری، پرکو ءُ بہلادی جگین ءِ کش ءُ پہناتاں انت۔ نی رویں پاکستان، ایران، اوگانستان ءُ جہان ءِ گچینی ہالانی نیمگا۔ پشتون راہشون منظور پشتین ءِ مانزمان ءِ سرا در کنگ ءِ دزبندی رد کنگ ءُ آ ڈیرہ اسماعیل ہان ءِ زندان ءَ برگ ءِ پرمان دئیگ بیتگ۔ منظور پشتین ءِ سرا پاکستانی واکداراں میار ترینتگ کہ آئی ءَ 18 جنوری ءَ ڈیرہ اسماعیل ہان ءَ بیتگیں مچی ءِ تہا پاکستان ءِ ڈیہی راہبند ءِ بگیری ءَ گپ جتگ ءُ مردم یاگی بہگ ءِ سکین داتگ انت۔ گوستگیں روچاں پاکستانی بست ءُ بند ءِ پجیگ ءَ جہان ءِ جتائیں کنڈاں پہ منظور ءِ یلہ کنائینگ ءَ زہرشانی بیتگ۔ اسلام آباد ءَ زہرشانی کنوکیں 15 مردم دزگیر کنگ ءُ رند ءَ لہتے یلو کنگ ءُ لہتے ڈیہدروہی ءِ میارگوندی ءَ زندان ءَ دیم دئیگ بیت۔ چین ءَ وانوکیں چار نودربر کورونا وائرس ءَ گپتگ۔ اے گپ پاکستانی سرکاری بنشون ءَ راست لیکتگ۔ اے وہدی چین ءَ 30,000 ءِ نزیک ءَ پاکستانی نودربر وانگ ءَ انت۔ چہ اشاں 500 نودربر ووہان شہر ءَ انت کہ کورونا وائرس ءِ بن انت۔ سانمند بیتگیں چاریں نودربر ہم ہمودا وانگ ءَ انت۔ پاکستان الیکٹرانک میڈیا ریگولیٹری اتھارٹی ءَ کہ پیمرا گوشگ بیت، انٹرنیٹ ٹیلی ویژنانی چارگزاری ءِ پیشکش کرتگ۔ اے پیشکش پاکستان ءِ مردمی اگبالانی بازیں گلاں نہ منتگ ءُ رد کرتگ۔ آیانی ردا اے ہما توارانی بند کنگ ءِ کوشست انت کہ آ چہ ٹی وی ءَ گار بیتگ ءُ ویب ٹی وی ءِ سرا کار کنگ ءَ انت۔ پیمرا ءِ جہگیر ءَ اے ہم گوشتگ کہ پیمرا پہ ویب ٹی ویاں کارموکلی تاک دنت ءُ پہ شاتکامی مراگشاں جوڑ بیوکیں چینلانی کارموکلی پوڑی 50 لکھ ءُ ہمروچیگیں جاورانی سرا گپ جنوکیں چینلانی پوڑی 1 کروڑ کلدار بیت۔ ایران ءَ سیمرگ نامیں ماہوارگ برے جوڑ کرتگ کہ آیانی ظفر نامیں ماہوارگ ءَ پہ آزمان ءَ بارت۔ ماہوارگ ہما کلپیں سیارگ انت کہ مردمش جوڑ کننت ءُ پراوگ ءَ یلہ دئینت۔ چہ سرکار ءِ نیمگ ءَ ایرانی ڈاکٹراں گوشگ بیتگ کہ آ پہ وتی پوڑی ءَ کارتوان کار بہ بندنت، بلے دنیگت ہم 57 ماں 100 ڈاکٹرانی گورا کارتوان نیست۔ ایران ءَ کہ نی پنڈوکانی گورا ہم کارتوان است، ایرانی ڈاکٹر چہ سرکار ءِ سنگ ءِ ترس ءَ وتی گورا کارتوان ایر کنگ ءَ نہ انت۔ طالباناں اوگانستان ءِ گوریچانی دمگ ءَ بیڑ برتگ ءُ 13 اوگانی سپاہیگ کشتگ۔ اشانی تہا 12 اوگانستان ءِ ڈیہی لشکر ءُ یک پولیس سپاہیگے ہوار انت۔ طالباناں وت گوشتگ کہ آیاں 35 سرکاری کارمند کشتگ۔ امریکہ ءِ مہتر ءَ اسرائیلی سروزیر ءِ ہمراہی ءَ میان رودرتک ءَ فلسطین ءُ اسرائیل جیڑہ ءِ گیشینگ ءَ وتی شہرے دیم ءَ آرتگ۔ اے شہر ءِ ردا ہما جاہ ءَ کہ اسرائیل ءَ وتی نوکیں میتگانی آبادکاری کرتگ، آ ہمے پیم برجاہ مان انت ءُ کسانیں زمین ٹک ءَ فلسطین ہم یک وت واجہیں مہتر ہندے بیت۔ بیت المقدس یا یروشلم کہ اسرائیل ءَ وتی بنجاہی شہر لیکتگ، ہمے پیم اسرائیل ءِ بنجاہی شہر مانیت۔ ایران ءُ گتر ءِ پجیگ ءَ فلسطین ءَ ہم ٹرمپ ءِ اے شئور رد کرتگ، بلے اسرائیل ءِ نیمگ ءَ ٹرمپ ءِ منت گرگ بیتگ ءُ اے شئور منگ بیتگ۔ فلسطین ءِ مہتر محمود عباس ءَ گوشتگ، اے شئور بندی یک پندلے۔ امریکہ ءِ مہتر ءَ اے درگت ءَ بیتگیں احوالکاری گپ ءُ تراناں اے ہم گوشتگ کہ بیت کنت پہ فلسطینیاں اے ایمنی برجاہی ءِ گڈی موہ بہ بیت۔ کورونا وائرس ءَ 136 مردم بیران بیتگ ءُ کورونا وائرس چہ چین ءَ جہان ءِ 16 ڈیہاں تالان بیتگ۔ امارات ءَ ہم یک چینی کہولے کورونا وائرس ءَ گور جتگ۔ شما گوشدارگ ءَ ات ریڈیو زرمبش بلوچی ءَ۔ ریڈیو زرمبش بلوچی ءِ شنگکاریاں شما چہ مئے تندجاہ، یوٹیوب ءُ فیسبک تاکاں ہم گوشداشت کن ات۔